السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمد للہ والصلاة والسلام علی رسول اللہ وعلى آله وصحبه ومن والاه۔ أعوذ بالله من الشيطان الرجيم۔ قل أنفقوا طوعا أو كرها لن يتقبل منكم إنكم كنتم قوما فاسقين۔ وما منعهم أن تقبل منهم نفقاتهم إلا أنهم كفروا بالله وبرسوله ولا يأتون الصلاة إلا وهم كسالى ولا ينفقون إلا وهم كارهون۔ سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم۔ رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي واجعل لي وزيرا من أهلي۔ رب زدني علما وارزقني فهما۔ ثم أما بعد۔ شیردلیں بلوچ راج ءِ مڑاداریں بچ ءُ شہبانکیں مات ءُ گہار ءُ چک ءُ اولاداں، منافقانی گپ ءُ خبر بوگ ءَ ات ءُ چیزے منافق ہمایاں کہ آیانی صفت منافقیاں، آیانی ہیل ءُ عادت منافقیاں ءُ مارا شریعت ءَ رندی امتیانا اے اجازت نہ داتگ کہ ما کسی ءَ آ منافق قرار بدیں کہ قرآن ءُ حدیث ءَ آرا منافق گوشتگ۔ ءُ اے پیمیں مردم وترا وت بچارنت ءُ وتی فیصلہ ءَ بکننت کہ اگر منافقانی اے ٹک ءُ نشانی مئے تہا ہستنت ءُ ما پہ ہمشاں وشنود ءُ راضی ایں، گڑا ما کئے ایں ءُ ما چی ایں؟ آ وتی فیصلہ ءَ گوں وتی خدا ءَ بکننت۔ ما ہر کلمہ گو ءَ را گوشیں مسلمان۔ ءُ آ منافق ہما اتنت کہ آیانی باطن ءُ حقیقت کفر ات ءُ سر ظاہرش ہمے کرتگ ات کہ ما مسلمان ایں۔ ءُ آیانی نام ءُ نشان ءُ ٹک ءُ ذات ءُ نسب تمام اللہ ءِ رسول صلی اللہ علیہ وسلم ءَ را گوشگ بوت ات۔ نوں اے منافقانی بابت ءَ ہمے خبر دیما آتت کہ شما مئے بابت ءَ دو چیزے منتظر ات، ما ہم شمئے بابت ءَ دو چیزے وداری ایں۔ شما ہمے انتظار ءَ ات کہ ما کشگ بیں یا سوبمند بیں، اے دوئیں پہ ما خیر ات۔ بلے ما آ چیزے کہ پہ شما انتظار کنیں، ایشی کہ شمارا اللہ مئے دستاں عذاب بداں یا چہ آسمان ءَ وتی یک دگہ آفتے ءُ مصیبتے شمئے سر ءَ دور داں۔ نوں فرمانی کن، قل انفقوا طوعا او کرها۔ نوں شما وتی مالاں خرچ بکنئے، گوہے مال چیزے کہ خدا شمارا دات، مال وَ خرچ بی، کسی بلوٹی یا ملوٹی۔ قل انفقوا طوعا او کرها۔ شما مال خرچ کنئے، چہ پہ دلے وتی وشی ءُ پہ وتی دلے میل ءُ رضایا ببی، یا پہ نادلکشی ءُ پہ مردمانی پیش دارگا، ہر صورتے، ہر مالے کہ شما آرا خرچ کنیت، لن یتقبل منکم۔ آرا اللہ رب العزت چہ شما قبول نہ کنت۔ لن یتقبل منکم۔ چونکہ یک مومنے یک دانگی نان اللہ رضا خاطر دنت، بلے مقصد اللہ رضا ءُ اللہ رسول صلی اللہ علیہ وسلم اتباع، پہ ہمے یکیں دانگیں ہرما ءُ نایا تا کوہ احدا پر آئی نیکیانی سودا۔ بلے شما نہ، لن یتقبل منکم۔ وجہ ایش کہ انکم کنتم قوما فاسقین۔ شما یک قومے اتیت کہ شما اللہ حکم، حد ءُ حدود پروشتنت ءُ دیما گوستیت۔ اللہ شمئے تہا وتی رسول دیم دات۔ اللہ رب العزت رسول مدد کرت۔ اللہ شمئے چمانی چیرا رسول را نصرت ءُ فتح دات، عزت ءُ ہمراہداری دات۔ بلے انگت شما ہمے رسول مخالف بوتیت ءُ دل تہا وتی ذاتی دیوان ءُ مجلسانی تہا شما وتی دیوان ءُ شور ءُ مصلحتانی تہا ہمے فکر ءُ خیال آیتیت کہ اے رسول ءُ اے دینا ما چہ پیم نقصان دئیں۔ گڑا شمئے نیکیاں اللہ چون قبول؟ فرمان کن کہ یک وجہے بوت کن کہ ایشانی صدقہ ءُ خیرات قبول مبا۔ یک وجہے بی۔ ءُ آ وجہ کہ ایشانی خیرات ءُ صدقہ قبول مبن چیے؟ وما منعهم ان تقبل منهم نفقاتهم، چیزے آیانی دیم نہ داشتہ چہ ایشی کہ آیانی نیکیں قبول کنگ ببنت، آیانی صدقہ قبول کنگ ببنت۔ بید اے خبرا، یعنی اے خبرا دیم داشتہ آیانی صدقہ ءُ خیراتانی قبول۔ آ چی اتاں؟ انهم، انہم کفروا باللہ وبرسلہ۔ اللہ و اللہ رسول بابت آیاں کفر کرتگ۔ کفر چی انت اللہ بابت؟ کہ اللہ نازل بوتگیں کلامش نہ منت۔ اللہ فرمان کن کہ اے منی رسول و قاصد، قرآن کریم دلیل رسول اللہ صلی اللہ علیہ وسلم نبوت و پیغمبری۔ ادا اللہ بابت کفرش۔ و برسولہ، و رسول بابت کفرش اشت کہ رسول را حقیقت قبولش نہ کرت و گوشتش کہ اے آ مردم نہ انت کہ بایدیں بہ بی، حالانکہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم بابت دنیا منتظر انت، کلیں یہود و نصرانیت۔ الا انہم کفروا باللہ وبرسولہ۔ اللہ و اللہ رسول بابت کفرش۔ ولا یأتون الصلاة الا وهم کسالی۔ نماز ءَ کہت مسیت ءَ، مسجد نبوی ءَ، رسول اللہ مسجد نبوی ءَ حاضر بوت۔ جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم امام انت و منافقین آئی مقتدیاں۔ بلے لا یأتون الصلاة الا وهم کسالی۔ کہ نماز ءَ دیم پہ من نیاں، اگر کایاں تاں انچو ژند و پنداں، پہ نادلکشی، پہ بے رغبتی، پہ سستی و کاہلی۔ ولا ينفقون الا وهم كارهون۔ مالے ہم کہ خرچ کنن، آ مال پہ دل وشی ءَ، پہ اللہ رضا ءِ خاطر وش خرچ نہ کنن۔ پرے خاطر خرچ نہ کنن کہ گوشنگے مردمی دپ انت۔ یکے وتی چکے شلوارے گوں، یکے وتی لوگا یک پشہ میں نارشتی بہ، پرے خاطرے نہ، ہمے خاطرے کہ چوک کنے، پیش دارگ و لوٹی کہ ما مسلمان۔ اگر مسیت مرے، اگر مالی چیزے خیرات مکنے، گڑا وہ بے کل راز پاش۔ گڑا دنیا زان کہ ما مسلمان نہیں، ما کافر۔ تو فرمانے کہ ہمیں سبب ہے کہ ولا ينفقون الا وهم كارهون، کہ آ مالا وتی خرچ نہ کنن، اگر خرچ کنن پہ نادلکشی۔ ہمیں چیز سبب انت کہ آیانی ای نفقہ و خیراتی کہ کننتی، آیانا ای فائدہ نہ دار۔ ای صدقہ آیانی درد نہ ہو۔ و ہمے پیما اگر چارگ بوی کہ اللہ و اللہ رسول وقتی کہ چما و چہ وتی بندیاں، چہ وتی رسول اللہ صلی اللہ علیہ وسلم، چہ وتی امتا کجام چیزا کہ لوٹی، آ کہ ہما چیزا اللہ و اللہ رسول دربارا پیش بکن کہ ہمے عمل، ہمے فیصلہ اے اللہ رضایا کاری، جناب رسول اللہ صلی اللہ علیہ وسلم اتباع کاری و ہمے بنت آئی آخرت وشنودی و کامیابی سبب و سامان۔ و ہمے دانکاں مرچی دیوان فرصت آسر بوت۔ اللہ رب العزت کوتاہیاں درگوز کنات۔ وصلی اللہ علی نبینا محمد وعلی آلہ وصحبہ۔